معزز سامعین کرام، منظور الہی سحر صاحب آج چوکون غزل شاہد علی بابو میوزیکل اسٹوڈیو پشاور آپ سے سماعت ہو رہا ہے. زندگی تم آجن موافا تو کیا نا مدر دان تو دوا حلم ہا تو کیا نا زندگی تم آجن موافا تو کیا نا مدر دان تو دوا حلم ہا تو کیا نا دردان تو دوا حلم ہا تو کیا نا تنہا تو کیا نا مدر دان تو دوا حلم ہا تو کیا نا مدر دان تو دوا حلم ہا تو کیا نا
تو اشو مہر دی مجی گار ما دنیا تو اشو نکی خور کیا فس تمنا تو کیا نا مدردان تو دوا حلم ہا تو کیا نا مدردان تو دوا حلم ہا تو کیا نا Please subscribe, do not share all videos, press bell icon.